الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. مسؤوليتي وفتقين ود سعوني هي مسؤوليتي هلك نجاها هرتمي صحافة دا لما أنت. السلام عليكم ورحمة الله وبركاته. أنا مش قاعد وراء صعب يصير. مدو أسبوع كله بأنه مقنين وحن وهن وفتك كوبان لابد حسب قرن حسب قعد هي حسب كل مية وحنوك عت إن دلك كيني مقالة النيروبي سيد الله لو ده السعودان بريها نحل وتر قبل قابضة يا درس كي أربيه محن كل هدايا يعني درس هذا قراها وكيل هذا أرنت أبو حبيش هراء هل كان ينوجي يمي سفير هذا دولة ده هر قلبات كا وتدوا سفيرها يا سفارة ده ده شغاله دي هي هل كان يمي حسبي هذا قرن كوي أركان ودرس كاس مرك هل كان سوكس بلعب إن هولها قبل قبل إنتو ده مرك حسبي هذا أي سلس ولا دويان إن نيروبي عن محن كورة هدايا وقلت تجنو إنت بدن وحلوجا إن مدة سنة في هريلا بشي مارج إراي إمك أفر يتوان بلاد حسبي هذا أي وده حدل كوس كتيرين ku saabsan arinta doorashada oo ahayd inay xilli hore oo bishii maart sanadkan ay dhacdo ilaa inta waxay dib ugu noqonaysay oo hadda soo gaarsiiyay in xisbiyadu arrinka ay isla dhameyn kari waayeen aakhirkii hawsha wixii la wado wadaba markii aanu wadnay labadan xisbiyo iyo kulmiye waxay isla garteen doorashadu inay waqtigeedii qabsoonto komishanka doorashada inay la shaqeeyaan iyagu inay doorashada u diyaar garoobaan. Sideedaba doorashada waxa qabanqaabiya iyo waxa wadaa waxa weeye waa komishanka doorashooyinka sharciga u leh xisbiyada doorashada. Marka iyagu waxa weeye in uun komishanka doorashadu qaabka ay u sameeyaan iyo doorashada ay qabanayaan ay ka qayb galaan arrinta waanu tagnay qoladii dowladihii reer galbeedka ahaa ee halkan nagala shaqayn jiray qaybna ka qaadan jiray doorashada Somaliland. Si fiican baanu wada hadalay laba kulan oo ballaaran baanu la yeelanay arrinka annagu dhinaca iyaga waxaanu odoraska iyagii iyo go-aamada iyadii iyo doorashada u diyaar garowga iyagii ayaanu labadan xisbi halkaa geynay waanaanu ka qancinay in doorashadii komishankuna hawshoodii ay wadaan annagunaanu diyaar u nahay. Waxaa kaloo noo weheliyey inaan dalka Kenya aan la xidhiidhno madaxda maxaan ku dhahday dalka Kenya oo aan ka wada hadalno in la kordhiyo korna loo qaado xidhiirka labada dal. Madax fara badan baanu aragnay, waxaanu la kulannay maxaan ku dhahday labada guddoomiye ee baarlamaanka waxay leeyihiin nidaam ah, guddoomiyaha aqlabiyadda iyo guddoomiyaha minoritiga. Labada mas-uul waanu la kulannay, waxaanu la kulannay ninka awoodda faraha badan la dalka kule oo imikaraan labadooda xisbi ay dowladda wadaag ku yihiin Raila Odinga oo mar horena halkan maxaan ku dhahday inoogu yimi. Waxaanu kala la hadalay agaasinka guud ee maamula madaxweynada dalka Kenya. Waxaan ka wada hadalay arrimaha xidhiirka dalka in la wada in kor loo qaado oo dayaaradda Ethiopia waxaan leeyahay Kenya ee mar hore loogu talagalay inay halkan yimaadaan in dayaaradda la furo, in baasaboorka Somaliland lagu tagi karo dalka Kenya, in xafiiskii maxaan ku dhahday safaaradda u noqonayay ee dowladda Kenya halkan laga sameeyo way nala qaateen. Waxaan rajaynaynaa inay dhowaan arrintaasi maxaan ku dhahday ay iman doonto. Wixii kale waxaan ku wareejinayaa iminkana Faysal gudoomiye Faysal. بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة على سيدنا محمد صلى الله عليه وسلم. رضي الله محمد سبحانه وتعالى إله كريم أبو ريم محمد له. وصلوا إلى الشيخ مغانا سيبو سيركو. لبدا الشوبا عن نيشا عن وطاقني دلك كينيا. تاسوح ويا دي تمر درانتين ضد كوميشن دوديسا سنة دي لو بيقول قالتي. وحيس ويدين لسيد دلو حكومة دانا ووضي كران. كوميشن كوي شين واي. تقدر أنت تاسكم خاطك عيسى وحيد دور شديد لبكون يتد لبكون يتو تمك العضي
إن إلى حد منو كيلو تاجنا هذا وحاول توصي صاينا هنا هاي هذا كباسي تي ولا هن هنا وضن وضي كرام بقى أساس وسكر كل فلان هنا and وحوي أردت وحوي وحنا وشيء قلنا هنا ديارنا هاي دور سير الحمد لله شيء قلنا ديارنا هاي قد بدأ نكالي حسب اللي وضني وحكم سين كتاو إنه نلا ديارنا صوبان ديو precisely وحركة كقوة سين هاي قد بدأ نسوي قلني أنا ولي وش الله ينصر الساعة هاي وصل رمضان ميسك وضع هذا لذا حاجة كلنا طبيل في عم بشرته طبيل في عم في عم بشرته وما كان صاي إنه أحقيني أدوك إلى سبحانه وتعالى يعني نكون كيرين تعب إلى هاي سبحانه وتعالى تتكنا مساكين تاع تتكنا مساكين تاع صدق الصنع أفرتك الصنع للصنع صنع صنع هل من كل شنتين يصد إني لو سو صد صنع مقبل اعتراف يعني تتكنا عضك ريسيلينت كه أي لها سبحانه وتعالى قلوبته لأنه شقي إنه إنه احترامي ما كان هو ترتفي عن قروفي عمان كي يلسو قهرنا إن شاء الله إنه هو تينا وحنو كتر سنان تينا ودما دي إنجريس كوسي منشري ما هو ودما دي يوغاندا إيو مغانا ساكينيا إيو تنزانيا بصدح وحن شاء الله إن شاء الله تعالى إنه حير كيني سوى شيشانك سوى إلينو وحنو واجبا إنه دانتا ودك قرنك ومدك كهوريسينو دانتا مغانا ساي باردiga حسبiga أمبا شخصiga تاسا قول وقار كلا يعني دتكو اسمين مدو إن إسكو دول قاطان إس حملان ورا الشقيان وناق إسفران حمان تلس كده هيو أي أرتو قول أبو قاري كلا دت كلام ده هيو ومت قايب سنة جيت كلام قاري كتو حنش على شال على تعالى أنا نقو عنو نقولين كوي كو عن بحه يعني دت كلا قريبيا إلى هاي وحن كبرنا ونقدر كوي دت كلام ده هي يعني إلى هاي نقدر كنا دورنا ده مستوى الكينة هذيك نوع قريبة كل دينه بميريا ميريا ما المكان هذا استقف حماه هذا غرفة شيء ذلك حمانة وحيك السنة قرنا ولا تجمعية ولا تجمعية هم هذين كل جن أدون كنا ولا عين والأركتينو لما كا سومالي يا سومال لأن شن تسومالي مال كنا شاي مال دمر كده عيتمي أو عيتمي أو رير رير إسكو عيتمي إن نقوم بشرنا ومجتمعين في سومالا رجع دمر كا عيتمي حلينا هاي والرجل من رجل من قبصان ده وعيب ومضل مضل عيبين يعني أنا نجا أمسيان بقولي وما يوني كم إيش كسر حد لي الفيسبوك وعيتمي عيب تيني بدي بدأ تعال عيب تيني بدي بدأ تعال ما قا عيب تينا قا عن قا معجل شروس بقى عرض غاي وحين قوسوا وينه وين حوس على اللي قد هاي كميديا يلا مرين والسلام عليكم. عثمان محمود بورمدو أو كم إذا سلاطين السمالة واحد كله واقع إن شركة والله قبلنا يبيع لها بريك أي كابيت أري الشركة هسي سودي دلمو شركة سو شركة هو شيء يعني أنا كهالي سياسي وار سياسة معها أنا كل باب بيع الشريعة معها مرة شيء كان شرط مرة ببر شرط ما هذا وحد وحلينا وقلدي مكان سبق أركو ومدة بق مقايبي ومدة تكون مديا تكوين لما مديا كاسو واسكا اسكيد ومدو ولكن هو شريك شرتي أو وحير هيرا هذا حلو أحمر هو شريك شرتي لكن ده بي بي سلعة ما شيء شريني وحير حالة دا لأن الله سياسة ده لكن ما أقرب له لو هي شيو أنا روح أسوي لك في عين واحد لك في عين وي شركة سيدا دارك تاوي شركة بقر شركة محن كورة هذا قف كل جي غير شر وما قفته أنا كنا شركة غيرها النما سامعيان سمعت قرنين بكا إدى أي حد وتخص إسابال لو يديني لكن أرمها لقى هذا يا وحوي غيره وحكى هذا أنا بتقليه وحكى هذا محنك وراه داية دتكم بدين تيسا شريركي كسر دي إيري داس أنت بدن لسوي دي وأكو اللي جوسا في شري ما تكون كن يجوا جا محنك وراه داية على هذا اللي جو بحيي عيلة فين كسر شرمي كانوا كبر هاي النكاوي موقف كا حكومة دا لكلن كسياسيين تسماليا موقف كا waxaan xoga intaad ka yara qodqodaysa ka qodmi kari ma yaan makarafun kii saxafada intaad iska yara dhigto inaad xisbi gashana way kugu fiicnay intan faysal yari bay ku faysal yiri ay ku eegtay Soomaaliya jabhado hubaysan oo rag la garanaya ku jiraan ayaa farmaajo ay u sameysteen Soomaaliland
إد سومالي لاند ولد فرماتش معارض كوا هدي سومالي لاند لك ولا تدنبي معها هل قاعد كقضي سنة بطالة مدير الكتومية مهسرد مقعي هو باتريك كوسار محمود إن هل سؤال عيان تعالي إنا كويديو لبدينا حسبي أعيد إيا كلمية وحاقوانا كو قادتين إن أدور شد وقت يدي قبطان حسبي قوضاني معارض كأيا إذي كمقان حسياشة دولده إذي كتاقير يدقالها دور شد ميي إذي لقاتين إن لبدينا حسبي أي دقالكو بحيان دور شاكو كشان دولده روحي عاوية أصحاب معاوية قرن بعاوية دور شي عاوية waxaa qaran anagu teeshaa kumee oo diyaar inay dowladu bixiyaan wixii kale soo hagaag jiray qaran bay caawiyaa dad xisbiya macaawiyaa xisbiyeel baan amun jiro ka maqan meesha imaanayso dadka waa sidii amaan qaraab karnay ayaga dambada inay fiixayaan doorasho dhacdo way doorashadana insha Allah taa dhacsa xisbi kana insha Allah way iman doona asxaabti ragii musharxiinta dumarka waxaan leen istiyaar gareeya insha Allah taala December ka gaarsiina commission waqtigiisa isna shaqaysaa qabsado wadan kan wuxuu ku socon karaa oo in doorasho qabato doorashada ma xidnaanayso horta qodobkan arrinkan hore wax laba xisbi oo doorasho qabanaya mid jiraan doorashada saddexda xisbina ma qabtaan labada yadan imi halkan joogaana ma qabtaan doorashada waxa qabta commissionka doorashooyinka kaasa distorku u igmaday sharciyada ka dheegmaana ay u igmadeen annaka labadeedan xisbi wuxuunaanu diyaar u nahay doorashada imika December dhacaysan baanu diyaar u nahay commission kana iyaga doorashada qabanaya international community guna u cudiyo kulmiye iyo wadan ay lama macaamilayaana international standard ka arrimahan lagaga macaamilo marka leegayo waxay la macaamilaan doorashada dowlad Soomaaliland waxayna la macaamilayna hay'adii loo igmaday inay hawshan fuliso in dadka la marin habaabiyana maaha in si khaldan dadka wax loogu sheegana maaha annaka doorasho naloo qabanaya labadeedani ma jirto qolihii qaranka ayay awoodan lahayn ayaa wuxuu ku asteeyay in doorashada la qabto 13ka December cidda qabanaysana waa commissionka annagu xisbiyada diyaar u baan nahay عندي كلاش قضا يا دماغ سعاد وزير وحق ويدينا يا روح لقلة سياسية عبد الرحمن عبد الشكور ومر متفرع على هويلس الوضي جميع حسبي معارضة وزيرنا كتصون وضي صمالك جوابت واحد تاي سواش اللي بيدينا واحد تاي مركع سياسي حسبي وطني لكل مان سلاكيش الصوماليا قيل ايا بحضا الى حكومة كهذا شا إذن كمركي نمحا حلالي حكومة دوائي لكل انتان مركع وطني ولكل مانا ونحن نقول نحن معارض كون ويلينا وحبان وبرينا سيدي لوغة تخصص لها فرماشنا كشغلين لنا دان حان عود يوحي حنا نوحن با دي ودينا عوى عرو عرو ويلي ميلو قصة تصوري كيو فرماشنا مال عركتا وسوه هوس بو غشتنا النيجتيف نوو شاقة دالكا لكن نوو بوست تفانشن والد دوتنا والد دوتنا محوس لقارنا يا مو سياس تس حديث راكيل ودينا اي مكاي لكل مرد ودينا وعرو وعرو ويلي كو عدا كل ماركتا والد شاقة وين ولي تصور ما قبطي نحس لقرنية حلال وحلقة وحلا حشة ما لنا بالغشة أنا أقول لكن فرماشن والله كلنا نعي على خلف بي بي سام ورهناي وحن كلنا ورهنا ورهناي بس طبعا جربوا فرماشن لو كنا إلى دورشة دي بنقول هالشيء